Regardez, c'est le bazar à tous les niveaux. On vous l'a expliqué hier, chef dans le secteur des transports. C'est le bazar partout. Le secteur des hydrocarbures, c'est le bazar. Secteur des finances avec un dinar qui ne vaut rien. Le dinar, اليوم قلناها لكم ودرنا لكم une vidéo ودرنا لكم un article, chiffre à l'appui. Le dinar اليوم, son coût de fabrication, il est plus cher que sa véritable valeur. أنا خاسرين فيه. كي اليوم تخدم الدينار راح تقام لك أكثر من القيمة تاع الدينار. Il nous faut des solutions. السيد هذا راح ما دار changement de gouvernement, ما دار ما خلى une stratégie nationale نعرفوها تاع la vaccination. Pourquoi est-ce combien de doses du vaccin russe? Est-ce que le vaccin russe, il a été testé et nous sommes conscients de sa fiabilité, nous avons les preuves de sa fiabilité. Il n'a pas laissé un plan de relance économique, il n'a pas laissé un plan de stratégie financière pour aider le pays à se développer, à résister à la crise. Il n'a rien laissé. Même le gouvernement ما بدلوش. هو في حد ذاته قبل ما يروح لألمانيا يقول لك الحكومة فيها وعليها. بريزيدون دار الريبوبليك يتكلم هكذا. يا جماعة أنا نوبليت والله العظيم شوفوا بالك أنا مهبول بالك أنا هبلت بالك راني ما خابط ما مش وصاري. Mais je n'ai jamais vu un président de la République devant les télévisions dans une intervention allocution officielle qui sera diffusée sur le monde, dans le monde entier. يستعرف بالحكومة تاعو فيها وعليها. وش معنى الحكومة فيها وعليها؟ هذه هضرة تاع سوق، هذه هضرة نهضروها في زنقة العرب في بوفاريك، هذه نقولوها في الكاليتوس، كي تبيع القليشة وتبيع القرعة وتبيع الدلاع وتبيع الكونطالو، راك في رئاسة الجمهورية ما تقوليش فيها وعليها، راك مسؤول يا ناس، حكومة انت اللي جبتها. Le 4 janvier 2020, Abdelaziz Jarrad a été nommé Premier ministre par Tebboune, c'est lui qui a ramené son gouvernement. Le 23 juin 2020, ce gouvernement il a été remanié de manière très légère par Tebboune et Jarrad. Jarrad انت اللي جبته يا ناس يا سي تبون يا عمي تبون يا عمي عبد المجيد انت اللي جبته. ما تقوليش فيها ولا عليها، على ما بدلتوش، على ما خدمتوش خدمتكم. بوركوا تو نا با اونليفي؟ دوك انت راك رحت لالمان، راك قاعد في برلين، tu profites du confort allemand, tu profites de tout ce qui est le luxe des hôpitaux allemands. عندك la belle vie, l'euro, les frais de mission, là, tu manges bien, etc. Et on laisse derrière nous l'Algérie entre les mains d'un gouvernement mais invalide. Lui aussi, comme le président de la République, le gouvernement algérien est invalide. Il n'est pas capable de produire ni une idée, ni une solution, ni un plan de sortie de crise, ni un plan de sauvetage, ni un plan de relance. C'est un gouvernement invalide. Un gouvernement totalement stérile. رانا نطبعوه في حمار ميت. هذه حكايه ربنا. يعني لحقنا اليوم بازار à tous les niveaux. L'Algérie n'a jamais vécu ce stade de déclin. من في التسعينات في وقت الحرب الأهلية، في وقت الحرب ضد الإرهاب، البلاد كانت واقفة، كانوا رجال، كانوا خدامين. هكذا كانوا خدامين. Le pays s'est endetté مع le FMI وكذا mais il s'est pas effondré. Il a résisté au terrorisme, il a résisté, les Algériens ont résisté et pendant les années 90 il y avait plus ou moins d'institutions crédibles. دوكا ولا بريزيدون دو لا ريبوبليك يقول لك فيه حكومه فيها وعليها، ودوك نجي راني رايح لالمان افيك ما عندي اون انترفونسيون او بيي، لازم رجلي نديروا لي انترفونسيون، لازم نروح لالمان. ما انا بعيدش راك عندك كونسير ولا وين تروح الميريكان، تروح لواشنطن، تروح مش تولي كاع مش يشوفوك، مش كاع يشوفوك مالا. لا يا جماعه، لا يا جماعه، كانوا عندنا مشاكل من قبل، كان عندنا بوتفليقه مريض، كان عندنا لا كوربسيون، كان عندنا لا مافيا، تبون ويحيى كان يدي في لانغو دور، مي كان يجيب كان او موا ويحيى كان يدي في لانغو دور. حنا دوكا ما نجيبو، ما راهم يمدونا لي لانغو دور، ما كان والو. اون باراليزي توتال، اون باراليزي توتال يا جماعه، توتال. لو بيي سي توتالمون باراليزي. ما تقدرش تكون كرئيس جمهوريه تقول لي بالحكومه فيها ولا لا. يا خويا راك المسؤول المشرع. هذا واش معناتها؟ معناتها راك انت كرئيس جمهوريه قانونيا نقدروا نشرعوك، وغدوه ان شاء الله كيش ما يصرى نشرعوك. انا نشرعوك باسكو انت راك على بالك بلي كاين ناس عطيت لهم مناصب ما راهمش، يعني ما عندهمش الكفاءات، ما عندهمش القدره باش يكونوا في المناصب هادو. c'est-à-dire tu as donné des privilèges, tu as donné de manière illicite. C'est ça privilège illicite في القانون الجزائري. المشرع الجزائري دارها يعني عقوبه هذه في القانون الجزائري. انت مديت مناصب ومديت صلاحيات للناس ماهمش قادرين عليها،
وانت راك مستعرف بها دوفون الكاميرا قبل ما تروح للالمان فيها وعليها معناتها ما مش قادرين. هذه الكلمه راهي واجده يعني توتي كلير ومخليها وراك رايح يعني مخلي الدعوه راهي مهلوكه وانت راك رايح. شغل ان كابيتان دان باتو كي ريسك دو كولي على بالو بلي ليكيباج تاعو ني با بيان فورمي il ne peut pas affronter la tempête il ne peut pas affronter le mauvais temps et sauver le navire والكابيتان هابط راه رايح vers un autre navire plus solide plus riche plus luxueux وانتم عليها ليكيباج يبقى ولا خير نخليكم مع ان ايكيباج فيه وعليه وربي ستار وربي معاكم. نو سا سدي با يا ناس ça se dit pas, ça c'est un manque de respect pour les Algériens. Ça c'est un manque de respect pour la fonction du président de la République. Ça c'est un manque, une insulte à l'intelligence des Algériens. Il est venu le 29, il a échoué à changer de gouvernement. Pourquoi? قلنا لكم البارح في Algérie Park pourquoi il a échoué. تبون ما كاش واحد حاب يخدم معاه. ما كاش parmi les gens valables. كاين ناس شياتين تاع العين الدجاج، ناس كيما فتحت ايتالي، واحد ميكانيسيان، واحد كونطابل، دي نيفو با. يعني مستوى ardoise, des gens avec des niveaux ardoise, il y en a tellement, tout le monde veut devenir ministre. Mais des gens valables, des gens qui m'aiment Ben Betour, qui m'aiment Amamra, qui m'aiment Ahmed Ghazali, des gens, des entrepreneurs sérieux, des gens qui ont des postes dans des grosses boîtes internationales, des gens qui ont des postes dans des grosses institutions internationales, des gens قاريين عندهم des diplômes dans des grandes universités internationales. ما يجوش يخدموا مع تبون. قلتها لكم تبون ما تقدرش تخدم معاه باسكو il est instable. Il est instable. اليوم يقول لك ايه غدو يقول لك لا من بعد في المراديه كاين غوفرنمون باراليل في المراديه يجي بوعلم يدير عليها انفلونس يجي علاهم من بعد كان الجهاد يعيط له من على كل حال ني با المراديه مي لا انفلونس ومن بعد يجي لي شنقريحه ومن بعد يجي لي تاع لا جوندارموري مع ويبدل رايو. ما كاش اللي يخدم معاه. انا نقولها لكم ما كاش اللي يخدم وما كاش اللي حاب يوسخ اسمه. بن بيتور ما راهوش مريض يجيك دوكا يقول لك انا نخدم مع بريزيدون ما لا بالي اسكو راهو مليح ولا ما راهوش مليح، ما لا بالي اسكو يقدر يديريجي، ما لا بالي اسكو يسمع لي، ما لا بالو يجيه لي لي كونسيي تاعو يضربوا معايا وما لا باليش ومن بعد je vais finir par démissionner et je vais provoquer un nouveau blocage, une nouvelle paralysie au pays. انا نجيب البريمير مينيستر يعيط لي جينيرال يدخل روحه في خدمتي. ما كاش اللي يجيكم يخدم في الامور هادو. انا نقولها لكم ما كاش، يبقى لكم غير جراد بالجود ونيفو هذايا دي جون دي زونسيان بيروقراط نيفو تري ليميتي قراو 4 كتابات في حياتهم بالك با بلوس ils sont incapables de produire un plan de développement. C'est aussi simple que ça. C'est ça la vérité. Tebboune n'a pas pu trouver un premier ministre parce que ما كانش حاب يخدم معاه. هو على بال اللي يخدم مع تبون سي يقتل روحه. شكون c'est un cadeau empoisonné le pouvoir avec Tebboune. Il aurait été sage, il aurait été par amour pour la patrie. Il aurait été sage لو كان تبون استعرف قال يا جماعه راني مريض مانيش قادر جو ديميسيون من ماي ولا افريل نروح نبقى بريزيدون دو لا ريبوبليك راني نداوي pendant la période pendant laquelle je suis pas disponible. Il est clairement pas disponible parce qu'il peut pas un président de la République qui part pendant 15 minutes pendant 3-4 mois, un président de la République qui signe juste une loi qui fait 2-3 réunions ويجي رايح, ça c'est pas un président de la République.